القصة ديالي اخويا طويلة وانا نحكيها لك. المهم غادي نحكيها لك كما تيقولوا سيتادير. المهم انا ولد فاس، لقيت في 1975 في المسيرة. انا كانت عندي مرتبة، انا جو شوي d'enfant de parents séparés. À l'âge de 2 mois, ma mère m'a quitté. Alors ma grand-mère, il m'a élevé. C'est-à-dire, je suis dépourvu. Alors quand ma grand-mère paternelle est morte, je me suis trouvé comme ça, sans issue, sans domicile, sans argent, je trouve même pas manger. Maintenant, quand tu es passé et tu m'as dit, monsieur, qu'est-ce que tu fais ici, là, ça fait presque 2 jours que j'ai pas mangé. Mais hier, je pense, hier j'ai mangé un seul harira, quelqu'un qui me l'a payé à 7 dirhams. Je passe la nuit ou bien ici, ou bien là-bas à côté de Qais, supermarché Qais. 1997, 1997. خديت الماستر في الانجليزيه، خديته بمونسيون. بطبيعة الحال لان كنت كنقول كما الله ربي يفرجها، كنت كنقول انا ما كنتش غادي يحسبني بانه غادي نقرا وغادي نبقى كاع الشومه. دابا راه بليس دو 13 ans que je chôme، طالع في 15 ans وانا mon âge j'ai 45 ans، 45 my age. J'ai travaillé à Fès dans un centre d'appel. ومن بعد خدمت في لاغاديف غير temporaire. واحد السيد دبر ماشي تا temporaire غير PN. Tu connais ce que PN, c'est-à-dire avec un contrat à l'ARADF Fès. Puis ils m'ont, avec un contrat de 2 ans, le contrat a été terminé, ils m'ont dit tu plies bagage. Et le contrat a été terminé. Et le propriétaire de la société que je travaille avec lui, il m'a dit on va changer, non pas l'équipe, on va changer la ville, on va partir à une autre ville. Et je lui dis ça y est. Alors ils m'ont donné quelques miettes, c'est-à-dire qu'un peu d'argent. Et après je me suis trouvé comme ça, sans issue. Mon père est mort, ma grand-mère est morte, j'avais 2 oncles qui m'aident, ils sont morts. J'avais un oncle qui est médecin à l'hôpital Ghssani, il s'appelle Dr Meliane Abdilah. Oui, j'ai des diplômes, mais les diplômes ils ne sont pas sur moi. J'avais des photocopies de diplômes, la pluie a tombé et tout a été déchiré. Ça je le jure sur la tête de ma mère, je n'ai pas l'air de mentir. Je parle sérieusement. Je trouve, je te dis, tu trouves même pas manger. Même pas un café, je le trouve. Il y a certains gens qui me paient un café, 2 cigarettes, comme ça. Il y a quelqu'un qui me donne 1 dirham, 2 dirhams. كاين شي واحد اللي كيعطيني درهم 2 دراهم 3 دراهم، كاين شي واحد اللي تنبقى فيه تيخلص عليا زلافه د الحريره. وماشي الناس البرجوازيين، غير الطبقه الشعبيه اللي كتعامل معايا. اما هذوك الناس البرجوازيين غير كيشوفوا فيا كيطلعوا الدجاج، يطلع الدجاج الطوموبيل وهذا كيدير راسو كيهضر في التليفون، زعما كيدير لي لوميلياسيون. كبرت في فاس، انا قريت في مدرسه عمر الخيام في فاس شارع لاد بن عبد الله، وقريت الكوليج في قرطبه. قرطبه جيت لاكار ديال فاس معروف، هذا ليسي قرطبه سي ان ليسي بريفي، حيت انا مون بير il était un peu aisé، il était un surveillant général à l'hôpital غساني، كان حارس الحراس العامون في l'hôpital غساني. هو الوالد ديالي مات هذه 10 سنين، 10 باش مات الوالد ديالي. ملي كان لا في الاول كان الدور ما كنتش خدام، كنت كنقرا.
باش غادي نتزوج اخويا؟ واش انا قلت لك انا ما كنلقى حتى ما ناكل؟ كنت خدام غير طومبوغيغ، عرفتي شحال ان سالير دو غيزواغ 36,000 ريال اخويا، كتظن غادي توكلني وتخدمني؟ سونتر دابيل مشيت بزاف لي سونتر دابيل تيقول لك خصك الهندام. اولا tu dois être bien habillé et bien tiré pour faire le diagnostic، c'est-à-dire المقابله خصك تكون لابس وكذا، لونتروتيان سكون نابيل خصك تكون لابس. وانا ما عندي ما نلبس، انا ما قلت لكم كنلقى حتى ما ناكل. انا هاد الحوايج انا قلت لك ليلات غير الناس عطاهم لي في سبيل الله. راني كنت لابس غير هاد السروال الكيطم، شافوني الناس بالسروال الكيطم وهذا وعطاوني اللبس. بطبيعة الحال شوف انا الشريف، الا ما كانش عندي الامكانيات يسبقوا عليا، غير يعطيوني غير وقت. انا ما كنطلبش شي حاجه، يعطيوني غير وقت. الا ما كنت صالح او ما كنتش كومبيتون، الله يعاون اللي يعاون. الا ما كنتش كومبيتون بصح بانني كنهضر باللغه وكنكتبها بامتياز، يقولوا لي شوف سير الله يعاونك انت راك ما صالحش. يس اي كان if you انت دابا انا خصني نحكي بالونجلي. I don't have a problem. My name is Meliane Mounir. I am from Fez. I live a difficult situation. I have a master of English in 1997. I am very tired, and I hope my God help me, and someone who help me, and just to eat and to drink and to have a small house to sleep and to I don't know the reason why I am باش كنحس بالغمه حتى حاجه ما بقات كتعجبني، وجاتني ديبرسيون نيرفوز بقوه اللي بقيت كنخمم في هذه الوضعيه. جاتني ديبرسيون نيرفوز، دات لي اون سكيزوفريني. maintenant je suis schizophrène. جو سوي سكيزوفرين. كنشوف البسيكياتر في بن الحسن ديال فاس، او عندي ان دوسيي من 2000 وانا كنشوف البسيكياتر وجو سوي سوبي بورتيل. ودابا هادي 2 موا ما ضربتهاش، ما لقيتش باش نضربها. كدير 4400 ريال 22,000 فرنك، فهمتي؟ وانا ما كنتش مريض. راه كون نوريك دي فوتو راه ما تقولش انا هو هذا الانسان هذا. جي تو شونجي، جي تو شونجي، ميم لو كاركتير اتي شونجي. وليت كنعيش واحد الظروف قاسيه، وليت كنسخط على الوضعيه، فهمتيني؟ صافي وليت كنشوف غير لو نوار، ذا داركنس. يو نو واش مين دارك؟ ذا داركنس هي الظلام الكادح. وانا صابر وكنتمنى الناس، هاد الناس اللي كيسمعوني، انا دابا صافي وقيله الخدمه، انا شرفت على الخدمه وقيله. انا شي واحد غير يساعدني بحال دابا عندي 45 عام، لان تيقول لك في لا فونكسيون، تيقول لك في لا فونكسيون بوبليك كتفوت 40 طون صافي. في لا فونكسيون بوبليك بحال دابا الشركات واخا كيخدموا بكونطرا، بحال دابا كونطرا 10 كونطرا 15. ودابا انا ما عنديش لو كود بيستون، فهمتي؟ دابا هذا الوقت ولا لو كود بيستون، وانا عندي الله والله راه ما يخيبنيش، وعندي يقيني في الله، وانا عارف بان واحد النهار ربي يسهل عليا، لان قال لك ان يعلم الله في قلوبكم خيرا يؤتيكم خيرا، صدق الله العلي العظيم. وهذا هضره قالها محمد السادس وديما كنتفكروا فيها. اش كان كيقول؟ تيقول ان يعلم الله في قلوبكم خيرا يؤتيكم خيرا، صدق الله العظيم. قبل ما تخرجوا ما تنسوش تابوناو في لاشين يوتيوب، وبارطاجيو الفيديو وديروا جيم، وتابعوا الدار على مواقع التواصل الاجتماعي.